بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. مرچی ما قرآن مجید ءِ ہما حقیں قصہ ءَ، راستیں قصہ ءَ قرآن مجید توکا کہ اللہ رب العزت ءَ بیان کتا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ حکم دیگا ایں کہ قصہ ءَ بیان بکاں یہودیانی سرا اور وتی قوم سرا۔ ہر کس اے وڑیں ظلمے بکاں تو آئی انجام دنیا و آخرت ءَ برا بی۔ اے قصہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ دوئیں چکانی قابیلی و ہابیلی قصہ ایں۔ قابیل و ہابیل دوئیں حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ چک انت۔ تو اے ابن آدم، یعنی بنی آدم توکا مرچی ما گندگائیں حسد، اے قتل و غارت گری اور اے یکے دومی ءِ سرا ضد و حسد، اے دنیاوی خواہشات، دنیاوی مال محبت یا دنیاوی یکے ترقی ءِ وجہ اے دل توکا شیطان ہمے وسواس ءَ پیداک کن اور ہمے حسد ءَ پیداک کن، ہمے ضد ءَ پیداک کن اور چمے ضد بنیاد ءَ اے قتل و غارت گری اور اے تشدد اور اے ظلم دنیا توکا بوگ آیاں۔ تو اللہ تعالی شی بنیاد کہ چہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ چک قابیل ءَ شروع بو، تو اللہ تعالی فرمائنی کہ پیغمبر اے قصہ ءَ بیان بکن کہ قابیل کہ ظلم کو وتی برات سرا اور وتی براتی ناحق ءَ کشت، تو آئی انجام چون بو، آ پشومان بو اور آ تا قیامت اللہ ءِ عذابانی توکا ایں۔ دنیا ءَ ہم آئی سمجھنا سرا بدنامی و رسوائی بو اور آخرت ءَ ہم آ اللہ ءِ عذابانی توکا ایں۔ اور ہر کجا مردم ابن آدم چہ آدمی چک نماسگاں کہ آ قابیلی کرتوتاں بزوری، قابیلی مطابقا برو، ضد و حسد توکا بیئے اور اللہ ءِ دین و احکاماں فراموش بکن، گڑا آئی انجام ہم ہمے وڑا بی کہ آ دنیا توکا ہم آئی سکون حاصل نہ بی اور آخرت کہ اللہ آ ایر کتا پہ ظالمانی و گنہگارانی و مجرمانی کہ آ قرآن و حدیث منکراں، اسلام منکراں، ظالماں، قاتلاں، دزاں، رہزناں، دین اسلام ءِ انکار کنوکاں، آہانی گرگ و سزا دیگ ءِ واسطہ اللہ ءَ یک روچے عدالت ءِ انصاف ءَ ایر کتا اور آ روچ قیامت ءِ گیں کہ آ روچ ءَ اللہ تعالی اے ظالمان ءَ شکست داں۔ اللہ تعالی فرمانی، واتل علیہم، اے پیغمبر تو بیان بکن، تلاوت بکن، بیان بکن، نبأ ابنی آدم، خبر ءَ، قصہ ءَ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ دوئیں چکانی ءَ بالحق، کہ اے راستیں قصہ ءِ، حقیں قصہ ءِ، اش توکا ہچ قسم ءِ شک شبہ نے۔ امام ابن کثیر رحمۃ اللہ علیہ وتی تفسیر توکا لکھتا کہ نسل انسانی ابتدا چہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام، بی بی حوا ءَ بوتا، چونکہ اللہ تعالی ءَ ہر یک حملے ءَ دو چک، جڑوان گوشنتے اردو ءَ، یعنی سمجھنا، چے گوشنتے بلوچی ءَ، سمجھنا کہ یک جاگہ پیداک باں، جاڑ گوشنتے اردو ءَ، جڑوان گوشنتے۔ تو اللہ رب العزت ءَ ہما نسل انسانی ءِ بڑھائینگ ءِ واسطہ ہر یک حملے توکا دو چک، یک بچکے و یک جنکے جاڑ پیداک کتا۔ تو قانون اے بوتا کہ ہمے جاڑ کہ اولی مثلاً یک جنکے و یک بچکے اور دومی جاڑ توکا ہم یک بچکے و یک جنکے، تو اے بچک کہ اولی جاڑ ئے گیں، سمجھے نا، اے گما دومی جنکا نکاح بکن، وتی گہارا کہ ہما دومی، سمجھے نا، برات ہمراہی ءَ جاڑا پیدا بوتا اور آ کستریں پدا گوں مستریں ءَ کہ ہما پیسری، سمجھے نا، جاڑ توکا پیدا بوتگ، گوں ہمائی ءَ سانگ بکن۔ یعنی آ دوئیں کہ ہورا پیدا بوتگاں، یکے دومی ءَ سانگ کت نہ کناں۔ سمجھے نا، دوئیں جاڑ وت موتا۔ البتہ اے گما دگرا و آ گمشی سانگ سسٹم بوتا حضرت آدم علیہ الصلوۃ والسلام دورا۔ تو ابن کثیر رحمۃ اللہ علیہ لکھتا کہ وقتے کہ سمجھے نا قابیل سور وقت ات، تو آ قابیل سمجھنا کہ آئی ءَ سانگ کنگی ات، آ ہابیلی گہار ات کہ ہابیلی ہمراہی ءَ جاڑا پیداک بوتگ ات۔ تو قابیل ءَ چونکہ دوست نہ، آئی گو من اے سانگا نہ کناں، من وتی جند ءَ سمجھنا ہما گوں من ہمراہی ءَ نے جاڑ پیداک بوتا ہمائی ءَ گراں۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ کافی سمجھائینتاں، لیکن شی نہ سمجھے۔ تو حضرت آدم گوشت کہ شما اللہ ءِ دربارا قربانی پیش بکنت۔ قربانی کئی قبول بو تو آئی خواہش مطابق آئی سرا عمل کنگ بی۔ تو اللہ تعالیٰ فرمائنی، سمجھنا، اذ قربا قربانا، تو دوئیناں قربانی پیش کو۔ ہابیل آئی اللہ ءِ رضا ءِ واسطہ، اللہ ءِ فیصلہ ءِ واسطہ، اللہ ءِ راضی کنگ ءِ واسطہ وتی قربانی پیش کو، اور قابیل ءَ وتی مفاد ءِ واسطہ، وتی مفاد ءِ واسطہ، وتی ہما تمنا ءِ حاصل کنگ ءِ واسطہ، آئی اللہ ءِ رضا نہ ات۔ تو اللہ رب العزت ءَ ہابیلی قربانی قبول کو اور قابیلی قربانی قبول نہ کو۔ یعنی آ خواہش کہ قابیلی ات، باید ایں کہ آئی اللہ ءِ حکم مطابق ءَ، وتی پت ءِ ہما حکم مطابق ءَ، پتا گوشت کہ ہر کسی قربانی قبول بی، گپ ہمائی ایں۔ تو قابیل قربانی قبول نہ بوتگا، باید ایں وتی پت ءِ گپ و اللہ ءِ گپ بزرتیناں، بلے پدا آئی دل توکا حسد پیدا بو، آئی گپ نہ زو۔ سمجھے نا؟ تو ہابیلی قربانی کہ قبول کنگ بو، قابیلی قربانی اللہ مسترد کو، قبول نہ کو۔ تو اللہ تعالیٰ فرمانی کہ تو اشانی قصہ بیان بکن، اذ قربا قربانا، وقتے کہ دوئیناں قربانی پیش کو، قریب کو، یعنی قربانی گوشنت عربی زبانا، امام ابو بکر جصاص کہ یک بلاہیں مفسری بوتا، احکام القرآن توکا فرمانی، والقربان ما یقصد به القرب من رحمت اللہ تعالی من اعمال البر، یعنی نیکیں اعمال توکا اللہ ءِ قرب حاصل کنگ ءِ واسطہ تو چے قربانی کنے کہ ما اللہ ءِ قرب حاصل بکناں، اللہ چہ ما راضی بی، اشی ءَ گوشاں قربانی۔ ہمے وڑا کہ ما عید روچا سمجھنا قربانی کنیں، اللہ ءِ واسطہ سمجھنا پس کشیں، ہمے نیتا کہ اللہ رب العزت مئے قربانی ءَ قبول بکن اور اے قربانی خالص اللہ ءِ رضا ءِ حاصل کنگ ءِ واسطہ، اللہ ءِ قرب ءِ حاصل کنگ ءِ واسطہ۔ انچو کہ اللہ تعالیٰ فرمانی، فصل لربک وانحر، نماز بوانے اور پدا قربانی بکنے، تو اے قربانی ہم قربانی گوشگ بی، پمشا کہ ما اللہ ءِ قربت ءِ حاصل کنگ ءِ واسطہ اے قربانی ءَ کنیں۔ تو ہابیل و قابیل ءَ دوئیناں قربانی کو۔ تو اللہ تعالیٰ فرمانی، فتقبل من احدہما ولم یتقبل من الآخر۔ تو چشاں یکے ءِ قربانی اللہ قبول کو اور یکے ءِ قبول نہ کو، یعنی ہابیلی قبول بوت تو قابیلی قبول نہ بوت۔ قال لأقتلنک۔ گڑا قابیل ضد و حسد توکا آتک، وتی برات ءَ گوشت کہ من ترا کشاں۔ سمجھے نا؟ تو منی، تئی قبول بوتگ، منی قبول نہ بوتا۔ تو قال، ہابیل گوشت، انما یتقبل اللہ من المتقین، بے شک اللہ متقینانی، ہما کہ خالص اللہ ءِ رضا ءِ واسطہ قربانی کناں، دنیاوی پیش دارگ، دنیاوی مفاد واسطہ نہ، اللہ ءِ رضا ءِ واسطہ، اللہ ءِ قرب حاصل کنگ ءِ واسطہ، اللہ ءِ حکمانی پابندی ءِ واسطہ آ قربانی کنن تو اللہ تعالیٰ متقینانی قربانیاں قبول کن۔ البتہ آ کہ پہ دنیاوی مفاد ءِ واسطہ یا دنیاوی نام و تران ءِ واسطہ قربانی دنت تو آئی قربانی اللہ کرا قبول نہ بی۔ تو اے براتا قابیل گوشت کہ من ترا کشاں۔ تو فرمائنتے، لئن بسطت الی یدک لتقتلنی، چونکہ ہابیل زانت کہ منی برات منی کشگ ءِ مصمم بالکل ارادہ کتگ کہ آ منا بکشی۔ تو گوشتے، اگر تو وتی دستا ٹال کنے، یعنی وتی دستا چست کنے پہ منی کشگا، لتقتلنی، تاکہ تو منا بکشے، ما انا بباسط یدی الیک لاقتلک۔ من وتی دستا پر تو ٹال نہ کناں کہ ترا بکشاں، تو منی برات ئے، تو اگاں منا کشے، تو منا سمجھے نا بکش، بلے من ترا نہ کشاں۔ انی اخاف اللہ، کہ من چہ اللہ ءَ ترساں۔ قتل بلاہیں چیزے، پدا وتی جند برات ئے۔ تو ما ادا بچاریں کہ اللہ تعالیٰ قرآن مجید توکا دگہ جاہے فرمانی، یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی، کہ اے انسان، پورے انسانیت اللہ تعالیٰ مخاطب ایں کہ من شمارا چہ یک مردینیا و یک جنینیا پیدا کتن، بطور انسان ما درو برات ایں، بطور انسان، ہرچی کہ انسان ایں دنیا توکا، آدمی و بی بی حوائی سمجھے نا، چک نماسگاں چمائی نسلا چہ چمودا پیداگاں۔ تو آ گوشی کہ من وتی جند براتا بکشاں۔ تو قرآن حکمہ بہ بچاریں کہ قرآن چہ اندازہ قتل و غارتگری ءِ روک تھام کنگ ءِ واسطہ یکے دومیا مکشے، یکے دومیا سرا ضد و حسد مکنے، یکے دومیا نقصان مدے، یکے دومیا مال، عزت، جان، احترام بکنے۔ اے قرآن اسلام اولی درسی ہمشیں۔ انسانیت احترام بہ بی اور اللہ بندگی بات بہ بی اور اللہ حکمانی مطابق زندگی گوازینگ بہ بی۔ مرچی اگر دنیا توکا امیر، غریب، مالدار، درست، ہما کہ مسلمان، آ کافران تو بل، ہما کہ ما مسلمان ہیں، اگر ما حقیقی طور پر وتارا مسلمان بسمجھیں اور اللہ قرآن ءَ دیما وتیا بدارن، وتی زندگی ءَ بگوازینیں، تو مئے شمئے مسلمانانی توکا قتل و غارت گری، دزی، حسد، ضد اور پدا اے ظلم ناجائز سوال پیداک نبی کہ ببن۔ پدا اللہ رب العزت ءَ سمجھین اللہ تی فوجداری قوانین ہم ایر کتگ۔ اگر یکے اے جرمان بکن تو حکومت سرا ضروری ہیں، فرض ہیں کہ آ اے جرمانی روک تھام کنگے واسطہ، قتل و غارت گری ءِ روکگے واسطہ، رہزنی ءِ و راہانی بند کنگ و مردمان پلگ و ورگ و کشگ ءِ اے ظلمانی و خرابکاریانی ختم کنگے واسطہ چیزے سختیں قوانین انت کہ آ دگہ انسانانی جان و مال حفاظت واسطہ ضروری انت، تاکہ ہما خرابیں کہ آ موجود ہیں، آئی ءَ چہ جڑا ختم بکن، تاکہ خرابی پشت مکپاں۔ اللہ حکومتانا اے حکم ہم داتگ کہ آئی قانونا نافذ بکناں۔ تو حضرت ہابیل گوشت کہ اگر تو وتی دستا ٹال کنے پہ منی کشگا، من وتی دستا پہ تئی کشگا ٹال نہ کناں، پرچا کہ من چہ اللہ ترساں۔ انی ارید ان تبوء باثمی و اثمک فتکون من اصحاب النار وذلک جزاء الظالمین۔ گوش بدارے۔ ہابیل گوشت کہ من لوٹاں کہ تو وتی گناہ اور منی گناہ درستاں وتی سرا بکنے، واپس بے قیامت اللہ دربارا، اور تو چی جہنمیاں ببے۔ یعنی ادا بچار، من کہ یکے سرا ظلم کناں، یکے من ناحقا کشت، یکے من ناحقا مال وا، یکے من ناحقا زہمی کو، یکے سرا من ناحقا ظلم کو، یکے ہمیں ظلم جند کہ من سرا کنگایاں، وت یک بلاہیں گناہے کہ من وت سرا کنگایاں۔ دومی شے کہ ہما مظلوم سرا کہ من اے ظلما کنگایاں، آئیا کشگایاں، قیامتا اللہ تعالی آئی گناہاں پدا منی سرا لڈی گو، منی جند گناہ جرم منی سرا ہستاں۔ بلے ہما کہ آئی سرا من ظلم کتا، ہما کہ آئی سرا من ناجائز کتا، ہما کہ آئی سرا من بالکل انتہائی سمجھتینا تکلیف داتا، آئی گناہاں پدا قیامتا اللہ تعالی منی سرا کاری۔ انچوک صحیح حدیث توکا موجود ہیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام جست کو کہ اتدرون من المفلس؟ آیا شما زانے کہ مفلس، یعنی ہما کہ آ بالکل کنگال ہچی نی، سمجھے نا، آ کئے را گوشاں؟ صحابہ گو رسول اللہ مفلس ما ہمایا سمجھیں کہ آیا دینار و درہم نے، مال نے، دولت نے، غریبی مسکین ہچی نے۔ اللہ نبی فرمائے نا، منی امت مفلس اے نہیں کہ آیا مال و دولت نے۔ منی امت مفلس غریب ہمائیں کہ آ قیامت روچا کہ آیا نماز گوں، صدقات گوں، خیرات گوں، حج گوں، تمامیں نیکیں اعمال آئیا گوناں۔ اے عملانی کنگا باوجود بلے یکے سرا ظلم کتا، یکے زمین قبضہ کتا، یکے خلافا گواہی داتا، یکے جتا، یکے دروگ بستا، سرا دروگ بستا، یعنی مختلف دگہ جرائمان توکا مبتلا بوتا، گوں ظلمیں، سمجھن، مہلوکان سرا ظلم کتا۔ تو قیامت آ مردم وتی مقدمہ دائر کنن کہ اللہ، اشی مئے سرا، اے حاجی اے، اے مولوی اے، اے عالم اے، اشی مئے سرا انچو ظلم کتا۔ اللہ تعالی فرمانی، سمجھن، ہر کس کہ اللہ تعالی فرمانی، اشی، سمجھن، ہمائی نیکیں کاراں، ہما مردم کہ نیکیں کاری کتگاں، حج چو کوہا مکہ، نماز، صدقات، خیرات، اللہ تعالی پدا ہمان سرا تقسیم کنان کنت کہ ہمان سرا دنیا ظلم کتا، باوجود اے نیکی کنگان چی باوجود۔ و پدا ہرچی کہ آہانی گناہ ہستاں، اللہ تعالی ہم سرش داں اور آئی جہنما چگل داں۔ تو حضرت ہابیل گوشت کہ من لوٹاں تو اگاں منی کشگا، سمجھے نا، مان بستہ منا کشے، تو یاد بکن کہ قیامتا تو واپس بے ہمیں حالتا کہ منی گناہ و تئی گناہ درست تئی سرا باں، تو چہ جہنمیان بے۔ وذلک جزاء الظالمین، اور ہمشنت ظالمانی جزا قیامتا کہ ہما مظلوم گناہ آئی سرا بنت، چاہے آ حکومت اے، چاہے آ افسر اے، یکیا ناحق بکشی۔ پمشا اللہ نبی فرمائیں، اتق دعوت المظلوم، بترس سے چہ مظلوم بددعائی۔ مظلوم ہما آہ کہ در کیت، ہمائی سرا کہ تو ظلم کنگا ئے، آئی لٹ جنگا ئے، بے حساب آئی تکلیف دیگا ئے، آئی آف نہ دیے، آئی دست پاد بستگاں، آئی تکلیف دیگا ئے، ناحق کا، سمجھتے نا؟ اور آئی سرا بے اندازہ ظلم کنگا ئے کہ اللہ ظلم حرام کتا۔ اللہ تعالی نبی فرمائیں کہ اش مظلوم ہے، چہ آہا، چہ بددعائی بترس کہ اشی آہ عرشا سرینی۔ اور اے ظالم ہچبر کامیاب نہ بی۔ تو سمجھنا حضرت ہابیل گوشت وتی براتا کہ اے سمجھنا ظالمانی جزا انت۔ فطوعت له نفسه، تو آئی قابیل نفس توکا سمجھنا ہمیں خواہش آئی پیدا گو، تو آئی وتی ہما نفس ہے سمجھنا آ خواہش پورا کو، قتل اخیہ فقتلہ۔ نفسا چون گوش کہ اے سمجھنا اشی قبول بوتا و تئی قبول نہ بوتا و اے جنک ترا پسند نہیں، پزورے تو اشیا نکاح بکنے، نہ چون نہیں سمجھتے نا، ترا ضرور اے کشگی ہیں۔ تو نفس وتی گپی زرت و وتی براتی کشت۔ فقتلہ، کشت، فاصبح من الخاسرین۔ چہ کشگا بعد پدا چما نقصان والا ہیں۔ اش توکا شک نے، ہر کا خرابی ہے کاں رندا پدا پشومان بی۔ ہرچی ما گندیں، اول ترا کلاشنکو بڈائیں، سمجھنا تو مردم کشت، رندا نو باگی ہے، لوگا نشکت نکنے، پریشان ہے، نو ادا روے، اودا روے، میر معتبراں گرے، واجہ صلاح بکنائنے، صلاح بکنائنے، تو پریشانی توکا مبتلا بی۔ تو ادا قابیل ہم وقتے کہ وتی برات کشت ہابیل، تو سک پشومان بو۔ تو چونکہ آئی وتی ہما نفس، نفس سے قسم نفس ہیں، قرآن مجید توکا اللہ تعالیٰ سمجھنا بیان کتا، یکے گوشن نفس مطمئنہ، یکے گوشن نفس لوامہ، یکے گوشن نفس امارہ۔ نفس مطمئنہ ہمائیں کہ آ پہ نیکیانی توکا مبتلا ہیں، یعنی آئی ہچ قسم خرابی نہ کاں، ہچ قسم خرابی نیے۔ اے گیشتر اللہ تعالیٰ انبیاء کرامانا سمجھنا داتا نفس مطمئنہ، اور کجام یک صالحین بندگی اللہ تعالیٰ شاید نصیبہ بکاں۔ نفس لوامہ سمجھنا اور نفس امارہ، اے دگہ مردمانی۔ نفس لوامہ ہمشیں کہ تو گناہی کنے پدا تئی نفس ترا ہمائی سرا ملامت کاں۔ ملامت کاں، ہما ملامت کنگا پدا تو تی نیکی طرفا کائے اور شری طرفا کائے، ہما گناہ یل دیے۔ اور نفس امارہ ہمائیں کہ آ ترا ملامت نہ کن، بلکہ ترا مزید ہما خرابی طرفا، ہمائی خواہشہ پیدا کن، ہما خرابی طرفا تو برو، اے نفس تباہ کنائینی۔ نفس لوامہ انگا ترا ملامت کن، ترا بلکہ ملامت وجہ پہ نیکی طرفا آرگ سبب بنی، بلے نفس امارہ، امارہ بالسوء آ خرابی طرفا ترا با تو آ سمجھنا تباہ کن۔ تو انسان سمجھنا سے حالتاں۔ تو آئی چونکہ براتا وتی ہما قابیل وتی نفس امارہ حبر زو اور آئی دل توکا رحم نیت، آئی وتی برات کشت، سمجھنا، آئی بزانتے کہ قبول کنوک اللہ قبول کتا، آئی صدقہ، تو منا ہمیں فیصلہ منظور بی، تو یہ ہم یک طاعت ہے۔ اے ہم یک طاعت ہے، منا یک مصیبت اگر رسیت، منی خواہش پورا نبو، بلے اللہ حکم مطابقہ تو ما منت، تو اے ہم اللہ اطاعت ہے، اشتو کم صبر بکنن تو اللہ من سر اجر داں۔ اے ہم یک قربانی ہے۔ بلے لہتے اشیا برداشت نہ کن۔ اوشی فلانی رسیت، منا پرچہ نہ رسیت؟ فلانی وشی توکا، فلانی عہدہ رسے، فلانی منصب رسے، لہذا نم منا حسد وغیرہ ہستاں، تو ما اشان در نہ کناں۔ اے سمجھنا چما قابیل فطرتاں۔ اے قتل، اے غارت گری، انشاءاللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمان، حضرت عبداللہ فرمانی، قال النبی صلی اللہ علیہ وسلم، لیس من نفس تقتل ظلما الا كان على ابن آدم الاول كفل منها، وربما قال سفيان من دمها، لأنه اول من سن القتل اولا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر کجام مردمے پہ ظلم کشگ بی، تو اے تمامیں کشگانی اصل ذمہ دار قابیل انت اور اے گناہ تا قیامت ہر مردمے ظلم سرا کشگ بی، اور ہر آ مردم کہ آ ظلم کشگ سبب بوگا انت، تنظیمے یا پارٹی یا سردارے یا چونینے کہ آئی شروع کتا، پدا چمودا چہ شروع ہے، ہما بنیاد ایر کنوکا ہم دیمترا ہرچ مردم کشگ بی، روان بی فتنہ، اما اے فتنہ ایر کنوکا ہم آہانی گناہ درستانی سرا بنگو۔ تو قابیل ہم درست انسانیت قتل سمجھنا ذمہ دار گناہ آئی سرا ایر بواننگو۔ پرچک آ اولی مردم ات کہ آئی اے سرزمین سربرا خون کت وتی براتی کشت۔ تو منی واجہ محترمہ، تو ادا وقتی کہ براتی کشت، چونکہ انسانی اولی قتل ات، اور بعض علماء گوشی سمجھنا مفسرین کہ اولی نفس اک موہم، اولی موت آ قتل وجہ بو۔ تو اے نا قابیل حیران بو کہ نوں من اے لاشا چون بکناں؟ اے گندگ بی، سمجھنا، اے لاشا چون بکناں؟ اللہ تعالی فرمانی، فبعث اللہ غرابا، اللہ یک گوراگے راہ دات۔ یبحث فی الارض لیریہ کیف یواری سوءۃ اخیہ۔ تو آ زمین نا کونڈگا لگت تاکہ پیش بداری قابیل ءَ کہ چے وڑا آ چیر بداں وتی برات ءِ لاشا، یعنی چے وڑا وتی برات ءِ لاشا دفن بکن۔ تو غرابے اللہ تعالی راہ دات، آ غرابا سمجھنا دگہ گراگے کشت و پدا زمین نی کلونڈے تو آ گراگے ہمودا کنڈ کو تاکہ قابیل بگندی۔ تو قابیل وقتے کہ دیت گراگا اتک و آ کشت، پدا کنڈ جت، پدا ہما سمجھنا وتی کشتگین پدا ہما کنڈ توکا بار دا۔ قال یا ویلتی، اے گوشتے افسوس کہ من کدی گراگا نہ بوتاں۔ کہ شی وتی کشت و پدا کنڈ کو، من حیران بوتاں من چون بکناں؟ تو اے گراگا منا سوج دات، اللہ چو راہ دات، سمجھنا نوں زانت کہ من پشتائینتا، سمجھنا، ان اکون مثل هذا الغراب، کہ من اے غراب وڑا بوتیناں، فاواری سوءۃ اخی، کہ من سمجھنا چیر بداتیں وتی برات لاش، فاصبح من النادمین، گڑا آ چے سمجھنا پشومان والایاں بوت، سک پشومان بوت اے کار سرا۔ تو سمجھنا اے اسلام حکم چی بنیادا بچارے کہ فطرت انسان ہے، چی بنیاد اولی قتل کہ اللہ رب العالمین گراگ رہ دیگائیں، چمودا چی قابیل ہم وتی برات سمجھنا پدا دفن کو۔ اسلام گوشی کہ وقت یک انسانی وفات بی، آئیا بشود، آئیا صاف بکن، آئیا اسپیتیں شریں گدان توکا کفن بدے، آئیا عطر و لوشن بجن، اور پدا آئیا گوں احتراما سمجھنا جنازہ بدے، مردم درست آئی احتراما بیاں تو آئی واسطہ دعائے مغفرت بکناں، پدا گوں احترام آئیا ببراں، آئیا گوں احترام گوما قل بکناں، اور پدا آئی واسطہ ایصال ثواب واسطہ صدقہ جاریہ بکناں، انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال: اذا مات الانسان انقطع عنه عمله الا من ثلاثة، الا من صدقة او علم ينتفع به او ولد صالح يدعو له۔ اللہ تعالی نبی فرمائیں صلی اللہ علیہ وسلم، وقت ایک انسان مری تو آئی عملانی دار و مدار منقطع بی، مگر سے چیز کہ آئی مرگا چہ بعد ہم آ رساں۔ اور اللہ نبی فرمائیں کہ باید ہر مردم وتی میت واسطہ احترام کہ تو آئی شودے، کفن دیے، صفا کنے، پدا آئی اسپیتیں گدان تو کفن کنے، پدا آئی سمجھن عطر و مسک و زباد جنے، پدا آئی گوں احترام گونا برے، جنازہ وانینے گوں احترام برے، آئی کل کنے، ہندو اے دگہ آئی سوچاں پر کناں، دور دیاں یا سمجھنا چون کناں، بلے اسلام چہ بنیادا فطرت انسانی توکا کہ انسانیت احترام چہ اندازہ گوشگائیں گوں۔ انچو کہ دگہ حدیثے توکا حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ فرمانی، قال یا رسول اللہ ان امی سعد ماتت فای صدقۃ افضل۔ فرمائیں تے سعد بن عبادہ فرمائنی کہ ما نبی کریم صلی اللہ علیہ وسلم جست کو کہ منی سمجھنا مات وفات بوتا، تو ما چے آئی واسطہ صدقہ بکناں؟ تو فرمائیں تے، الماء، یعنی آف وارینگ، آف وارینگ یک بلائیں صدقہ اے۔ سمجھے نا؟ قال فحفر بئرا وقال هذه لأم سعد۔ تو آئی سمجھے نا یک چاتے جت یک علاقے یا غریبانی واسطہ و گوشتے کہ اے چات ثواب واسطہ ام سعدی مات واسطہ ہیں۔ یعنی آف وارینگ۔ مرچی باندا ما گندیں اہل خیر مسجدان توکا آف ایر کناں، ثلاجہ جناں، راہان سرا مٹکا ایر کناں، آف اشمان کناں صافیں، تاکہ آف مردم براں۔ انچیں جاگہاں کودا آف نے مردم با بلائیں ٹینے ایر کن تو آئی ہمودا ایر کن تاکہ حیوانے چیزے کہ چمودا آف وا، یعنی آف وارینگ چاہے حیوانے بہ بی، چاہے انسانے بہ بی، ہر سمجھنا ساہدارا تو آف وارینے، آئی ایک بلائیں اجر و ثوابے۔ تو اے انسان فائدہ انت کہ اللہ رب العزت سمجھنا انسان چون احترام داتا۔ اور اے قتل و غارتگری کی بوگا انت چہ قابیلی وجہا سمجھے نا؟ پمشا اللہ تعالی فرمانی، من اجل ذالک، ہمیں جرم سببا کہ قابیل جرم کت انسانیت قتل، کتبنا علی بنی اسرائیل، ما لکھتا سرا بنی اسرائیل گا، تا اے حکم تا قیامت ہر مردم سرا ہستیں، انہ من قتل نفسا، ہر کسا کہ یک نفس کشت بغیر نفس، بغیر قصاصا، بغیر دگہ سمجھنا چیا، ہاں، یکے منی مردمے کشتا ناحقا، ما آئی بدلا کشاں، اے سمجھنا اجازت ہیں۔ افضل تر ہمشیں کہ باید حکومت آئی بکشی، قصاص تمام حدوداں حکومت نافذ بکن، بلے اگر یک مردم یا قصاص کو، وتی ہما کشندہ کشت، پھر بھی آئی گنجائش ہے۔ بلے یکی بغیر نفسا پہ مال واسطہ، پہ کجام طریقہ یا سمجھنا وتی برات عزیز علاقے مرد مسلمانی کشی، او فسادا فی الارض، یا کہ زمین سرا فساد پیدا کن، قومی، لسانی، بنیادی فرقہ واریت پیدا کن، ہمیں بنیادانی سرا مردمان کشگ شروع بی، مردمانی خون ریزی شروع بی، فکأنما قتل الناس جمیعا، گویا کہ آ پورا انسانیت قاتل ایں۔ ومن احیاها، اور ہر آ مردم، ہر آ جماعت، آ مردمان بچارینی چہ قتل و غارت گریا، قرآن سنت طرفا دعوت داں، عقیدہ توحید طرفا دعوت داں، اتفاق اور اتحاد طرفا دعوت داں، مردمان درمیانا صلح پیدا کاں، آہانا کشگا وت موتا نیلی، فکأنما احیا الناس جمیعا، گویا کہ آئی درستیں سمجھنا مردمانا زندگ کتا، یعنی آ درستیں مردمانی سمجھنا امن و امان پیدا کنگ یک بلاہیں ثواب۔ اللہ تعالی فرمائے، ولقد جاءتهم رسلنا بالبینات، تحقیق اتکگاں آہانی کرا منی رسول گوں واضحیں دلیلاں۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پیسریں پیغمبر بباں، چادا چہ بعد آخری نبی خاتم النبیین جناب محمد صلی اللہ علیہ وسلم گوں اے واضحیں بیاناں، گوں عظیمیں قرآنا، گوں وتی دریں گفتاراں کہ انسانیت احترام گوں واضحیں دلیلاں مارا بیان کتگاں۔ ثم ان کثیرا منهم من بعد ذلك فی الارض لمسرفون۔ باوجود اے کہ اے واضحیں دلیلاں، اے ظلم کہ اللہ حرام کتگاں، ناجائزاں، اشانی واسطہ جہنم آس مقرریں و دنیا ہمیں سکون نہ گنداں۔ پدا اللہ تعالی ہم تو فرمانی کہ تو گندے باز کثیر، منا بے حساب، بے تعداد مردم کہ آ اے ناجائزان توکا و اے ظلمانی توکا مبتلا آیاں۔ اللہ تعالی بچارینات۔ تو منی واجہ محترم، دیمترا اللہ تعالی نوں سزا مقرر کنگائیں، فوجداری قانون نافذ کنگائیں۔ پرچا کہ زمین سرا یک مردمیا ناحق کشگ، یکے سرا ظلم کنگ، یکے عزت لوٹگ، یکے مال برگ، یکے تکلیف دیگ، یکے زمین قبضہ کنگ، اے جنگیں گوں اللہ۔ اللہ قوانینانی فروشگیں، اللہ حدوداں تجاوز کنگیں، ہما حدود انسانیت کہ اللہ تئی واسطہ ایر کتا کہ حدود تئی اشیں چہ دو آدم نہ بڑے اور تو آئی فروشے، اے جنگیں گوں اللہ و اللہ رسولا۔ اللہ تعالی فرمانی، انما جزاء الذین، بے شک کہ جزا بدلہ ہما مردمانی کہ یحاربون اللہ و رسولہ، آ جنگ کنن، یعنی مڑن گوں اللہ قانونا، گوں اللہ دستورا، گوں اللہ نظاما، اللہ و اللہ رسول گا جنگ کنا، نظاما نہ مننا، آ قانون نہ مننا، ویسعون فی الارض فسادا، اور آ قومی، لسانی، علاقائی بنیادا زمین سرا فساد پیدا کنا، قتل و غارت گری پیدا کنا۔ قرآن حکمان نزوراں، اسلامی احکامان سرا عمل نہ کناں، تو آ اسلامی حاکم سرا فرض ایں، ان یقتلوا، کہ آہانا بکشی۔ اے کہ رہزن گشنتس، ڈاکو کہ مرچی باندا راہانی سرا مردمان کشنت اور آہانی مالان برنت، فساد پیدا کننت، یا اے دگہ لسانی تنظیم وغیرہ ہستن کہ قومیت بنیادا مردمان کشنت۔ اور دگہ سمجھن حسد بنیادا مردماں کشنت، مال و لالچ کجام بنیادا یا عہدہ لالچا یکے سرا ظلم کنت، حسد بنیادا و ضد بنیادا مردماں کشی۔ اللہ تعالی نبی فرمائیں، اے فساد پیدا کن زمین سرا، خونریزی پیدا کنگائیں، گڑا اے جرائم روکگے واسطہ ان یقتلوا، اے مجرما بکشت، او یصلبوا، یا کہ آئیا تختہ دار سرا لونجان بکنیت، او تقطع ایدیہم، ہمائی جرم مطابقا، بلے اے اسلامی عدالت، اے نہ کہ ہر مردم شہ بکن۔ حکومت سرا فرض ایں، حکومت سرا ضروری ایں، حکومتا فوج ہا، حکومتا پولیس ہا، حکومتا عدالت ہا، حکومت اے وڑیں مجرمات تلاش بکن، بگیفتے، بیاریتے، عدالتا پیش بکن، جرم ثابت بو، چے سزایاں ہمائی جرم مطابقا چے سزایاں چاہیے بدن، قتل حقداریں یا تختہ دار لٹکائنے حقداریں، او تقطع ایدیہم و ارجلہم، یا آہانی دست و پادے، یا سمجھنا راستیں دستا چپیں پادا، یا چپیں پادا راستیں دستا سمجھنا بگڈی۔ او ینفوا من الارض، یا کہ آئیا چہ سمجھنا علاقہ در بکن۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ سمجھنا وتی دورا اے وڑیں مردم سزا داتاں، کشتاں یا تختہ دار یا زندگی بھر جیل کتاں۔ پرچہ جیل توکا مردم شہ امن باں، کسی سفارش قبول نبی، اللہ حدودانی توکا۔ اللہ تعالی فرمانی، ذالک لہم خزی فی الدنیا، اے رسوائی آہانی واسطہ توکا دنیا گا ہم، وفی الآخرۃ عذاب عظیم، اور آخرت ای دردناکیں عذابے توکایاں۔ دنیا رسوائی ہمشیں تو تختہ دار سرا چیا مردمے کشتگی، دزے بوتا، عزت سرا حملہ کتا، دنیا رسوا بو، کس آئی پہ شریں نامیا توار نہ کن، قاتلے، ظالمے، اور آخرتا اللہ تعالی آئی دردناکیں عذابانی توکا مبتلا کن۔ اے چیزے حقیں گپ اتاں قرآن مجید ء، قتل و غارت گری ء روکگ ء واسطہ اور اے ضد و حسدانی ختم کنگ ءِ واسطہ اللہ تعالی مارا شمارا عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔